جي دوستو عالمي اوطاق ۾ عاجز لاشاري اوهان سان گڏ آهي محمد يعقوب جاگيراڻي اسان سان گڏ آ ڏاهو ڏاتڻي بلوڙ سگهڙ جي محمد يعقوب جاگيراڻي ڇا ٿا ٻڌايو اسان کي. اڄ سائين عرض آهي ته انبن جي موسم آ هائو. جيڪي وڏا کائڻ جا شوقين آهن انهن کي مان ٻڌايان ٿو ته هنن انبن هي انب جيڪي آهن نالي وارا آهن ۽ انهن تي توهان پنهنجو کائڻ جو استعمال ڪيو. اڇا انبن جا قسم ٿا بيت ۾ جي ٻڌايو سائين. لوڪ شاعري ۾ واه واه. عرض ٿيو ته ڪيڏا قرب ڪامل خاطر ڪيا صاحب رب ستار، واه. جو ميوا پيدا ملڪ ۾ ڪيا هن ڏيهن جي ڏاتار، ڪجهه قسم انبن جا اڄ ته ياد پيا هن يار، بمبئي، الماس، انور، ٽول، راون ۽ رخسار، ديسي، دسهري، دلپسند، گلابي، گلزار، واه. بادامي، بخملپوري، کيرول، ملتاني، مالدار. واه. بادشاهه فلوري جن جهول ۽ جمعدار، زعفران زمرد سان ٿين ٿا باغ بهار، پتاشو لال بادشاهه گولا ۽ جاگيردار، فجري گلاب فصلي ٿيا ناياب ۽ نروار، تيموريا زلفي شير شاهه سنڌ جا هلن وڏا پيا وپار، قلاقند هرشاد جي هلي هر هنڌ ٿي هاڪار. حمام بنگالي کاشا جا هلن وڏا پيا وهنوار، چؤرسو الفا سمسو لنگڙو لال ليار، لنگڙو لال ليار، سنڌڙي طوطا پوري بيگن پلي سان ٿين ٿا باغ بهار، سمر هاٿي گلاس سڀني جا سينگار، پير جو پاڳارو ڪليڪٽر وٺن دل سان دڪاندار، مولا جي مهرباني سان ٿي ويا قرب قرار، مالڪ سي مختيار ڪيا هن يڪاوڙ يعقوب چوي. يڪاوڙ يعقوب چوي واه دا.